محبوبومسان، بس من کیمه یالواریم؟ یقین بیل یالواریر کول عالم سنه، کول عالم سنه. دئییر، محبوبومسان ای، بس من کیمه یالواریم؟ یقین بیل یالواریر کول عالم سنه، کول عالم سنه. باشینا دؤندوگوم منیم جانانیم، آه چکسم یئتیشر بیر ناله‌م سنه. محبوبومسان، بس من کیمه یالواریم؟ یقین بیل، یالواریر کول عالم سنه. بیر قیرخلار مجلسینده قورشاندیم قالدیم. دردی اولان گلیر سنه ال آلدیم. واردیم حق یولونا، چیخدیم مهر اولسان. ملکلر چکدیلر صد سلام سنه، صد سلام سنه. بیر واردین ای حق یولونا، چیخدین مهر اولسان. ملکلر چکدیلر صد سلام سنه، صد سلام سنه. بیر آدام اؤزو لامکانا یئتیردین. گیزلین گیزلین او ایشلری بیتیردین. کیمی ظاهر، کیمی باطن گتیردین. عرشده امر اولوندو کاف کلام سنه، کاف کلام سنه. خاتم الانبیاسان صفدن بری. 124 مین نبی‌نین سنسن سروری. کلبین اوللام کسین بهلین دری. یازیرام مصطفی‌نی من غلام سنه، من غلام سنه. بیر یازیرام مصطفی‌نی من غلام سنه، من غلام سنه. خاتم الانبیاسان صفدن بری، 124 مین عالمین سنسن سروری، کلبین اوللام کسین بهلین دری، یازیرام مصطفی‌نی من غلام سنه. دوست عزیزلر، شاد قالین همیشه. الله همیشه شادلیق وئرسین سیزه. عرض اولونسون آقایانین خدمتینه، باقی صحبت ناتمام، کیفیت آقا نجف دوستانه‌سی. داووستانیمیزین ایکینجی شماره‌سینده عرض ائله‌میشم، دوستان عزیز. بیر کلمه قالیر، الان بو داووستانیمیزدا عرض ائدیرم. همدان والیسی احمد خان نجفی سیل جاده‌دن ایستیر نجات وئره بیله‌سینه. عالیملر اوخورلار الفدن به‌یه. اوخورام دعانی، پوفلرم گؤیه، به اذن الهی اندیررم یئره. قورخما بالا، سن جاده‌یه دوشموشم. چوخ آغلیب ائیله باغریمی، ائیله‌مه فغان، امامیم گئدن یان. سنه قسمت اولار باغینین، گولشن باغینین، گولشن. آدیم ائیله احمد خانلی، یئریم ای همدان، امامیم گئدن یان. چوخ بالالی جادینا اویادیم، دوشوبسن ائللر، دوشوبسن. چوخ بالالی جادیلارا دوشوبسن گلن. چوخ آغلاییب باغریمی ائیله‌مه فغان، سنه قسمت اولار باغینان گولشن. آدیم احمد خاندیر، یئریم همدان، چوخ بالالی جادیلارا دوشموشم. سسلندی: اوغلوم، ائیزن بیر دایان اوردا، الان ترلانی آتیرام گلسین. اگر ترلان گؤورتینه زور گلدی، ان‌شاءالله نجات وئردیم بیله‌یه، چیخارتدیم بیله‌یی جادیدان. گؤورچین ترلانا زور گلسه، اوغلوم، من ده گلیرم سنین یانییان، هم‌صحبت اولاق اوردا. بئله کیشیلر واریدی دونیادا، دوستان عزیز. بئله اوغلانلار واریدی. بو علمی اؤیرشیب قویوب بوینونا، بوندان اؤتورو ها، نه‌اینکی جماعتی بدبخت ائله‌یه. علم کیتابینی آلدی الینه، ترلانی ساخلاییب الینین دالیسیندا، بو علمی اوخور، ساغا پوفلور، سولا پوفلور، دوستان عزیز، یئره پوفلور، هوایا پوفلور. تکمیل 17 خانه طلسمی باشا یئتیردی. ترلانی آرام آتدی گؤیه. خدایا، سن منه نجات وئر، من ده بو اوغلانا نجات وئریم، گوناهسی قالماسین بورادا طلسمده. ترلان او اندازه‌ده گئتدی، شکاری ترلانیدی. گئتدی هوا سمتینه، میلله‌مه‌یی گؤزدن ایتدی. 40 آتلیسی دا آشاغیدان باخیرلار، دوست عزیزلر. گؤردو، آندان گئجدن ترلان اوز آشاغی انیب گلیر. ائله گلیر، ائله بیل ایلدیریمدیر، اوخدور. یئتیردی ترلان زاغانین قاباغیندا قایناقلارین ایلیشدیردی بو گؤورچینین دریسینه. چیپ توتدو بیله‌سین. ایکیسی ده بیردیر. هئچ بیرینین هئچ بیریندن آرتیق ارتیک دئییل. آمما خداوند حقیقت چون دوزه ساریدیر، ایری ایله آراسی یوخدور، دوستان عزیز. الله کؤمکلیک ائدیر. گؤورچین چکیر زاغایا، ترلان چکیر ائشییه. بیر ساعات اورادا فقط بونلارین جنگلری چکیر. ترلان چکیر ائشییه، گؤورچین چکیر زاغانین ایچینه ساری. باغچالار گتیریب تامام بار اولسا، دوستون باغچاسیندا دولو نار اولسا، بیر ایگیده غنیم اوغلان یار اولسا، دونیالار ییغیشسین داغدا بیلمز، دوستان عزیز. نظری اولسا بیر آدامین اوستونده، مملکتلر بیر اولا هئچ زاد ائله‌ینمز بیله‌سینه. اللهین نظری اولا. چکدی گؤورچینین دریسین بدنیندن جیردی. تک جیرماغی ایله نجف شققیلله‌ییب اولدو آنادان دوغما. لومبولولوت زاغانین قاباغیندادیر. مرحبا صداسی آشاغیدان بلند اولدو آسمانا. 40 آتلی کی داغیلدیلار، الوند داغینین دؤوره‌سینی توتدولار. چیخدیلار 10-15 نفر اوست طرفدن، کمندی آتدیلار زاغانین اوستونه. نجف الین آتیب کمنده توتدو، دوستان عزیز. تا توتوب کمندی، کمندینن